طلعت لي ورقة غريبة جدا شوية، يعني لفتت انتباهي. بالفترة الحالية أشوف البعض من برج الجوزاء عندهم نوع من عدم الثقة بالنفس، اكو شيء او رحيل مفاجئ، فقدان مريت به، او حتى انتقال ممكن نقول من مكان لمكان او من علاقة لعلاقة، او ممكن يكون اكو شخص طلع من حياتك فجأة. طبعا هاي قبل ما احكي الطاقة العامة، بس بصورة عامة اكو شيء لفت انتباهي فحبيت انه اقوله قبل ما ابلش بالقراءة بالطاقة العامة اللي موجودة. هي ورقة. البعض منكم يا برج الجوزاء اشوف رحيل هذا الشخص المفاجئ او تصرفاته نوعا ما وياكم سببت لكم عدم ثقة بالنفس، اكو اهتزاز بالثقة عندكم. البعض منكم ممكن يكون حاليا مقانع عن وضعه، مقانع عن شكله بصورة عامة، حتى شلون نقول يعني أثر عليكم نفسيا. البعض منكم ممكن ما حاب حالة يعني شلون شكله أو مظهره بصورة عامة كله هو ما مقتنع به، ده يحاول إنه يغير من نفسه. التغيير طبعا إيجابي، ولكن سبب التغيير هو شخص. هذا الشخص أشوف ممكن أكو كلمة حكاها، وهاي الكلمة هي اللي خلتكم إنه تفقدون ثقتكم بنفسكم وتنقلبون رأسا على عقب. مع إنه برج الجوزاء مو من السهولة إنه شخص يأثر عليه بكلام، بالعادة هو اللي يحب يحكي دائما وثرثار، بس أكو شخص أما قال أو تصرف تصرف اتجاه برج الجوزاء خلى برج الجوزاء بالفترة الحالية تقريبا ثقته بنفسه ما أقول شبه معدومة وإنما مهزوزة. فهو دا يحاول إنه يجمل نفسه في سبيل إنه ثقته ترجع له، مو حتى هو يتغير أو يسوي تغيير إيجابي بحياته الأحسن، لا، وإنما ممكن حتى يخلي هذا الشخص اللي حكى هاي الحكاية أو تصرف هذا التصرف ينتبه إليه. هذا الشيء غلط. أنا ركزت على هذا الشيء بالبداية قبل ما أقرأ، لأنه صراحة الورقة هواي شدتني. يعني برج الجوزاء أنت مو يعني شخص قال لك كلمة أثر عليك كذا. أكو شخص قال لك مثلا أنت ما حلو، أو إنه أكو أوه شنو هذا العيب اللي بيك، مو شرط هو يكون صادق، ممكن هذا الشخص يكون هو متقصد قال لك هاي الكلمة حتى يقلل من ثقتك بنفسك أو يقلل من قيمتك. أنت المفروض ما تنطي مجال لهذا الشخص وما تثبت له هذا الشيء، فخلي ثقتك بنفسك عالية. أنت أساسا يعني متجدد دائما وجميل، فإذا أكو أحد قال لك هيك كلمة، أو ممكن تكون الطاقة بعدها يعني هسه ما متحققة، ممكن شخص بالفترة الجاية راح يجي راح يحكي وياك هاي الكلمة، فإذا بعد هذا الشخص ما ظاهر بحياتك وما حاكي أو ما تصرف هذا التصرف، إنه مثلا هو تركك وراح الشخص وجزء أنت رحت وراه بعدين، إنه هنا عندك طاقة مراقبة، راقبته وشفت الشخص اللي هو راح وياه، ممكن شفته إنه هو شخص يعني حلو أو مهتم بنفسه زيادة وعنده جاذبية، فهذا الشيء سبب لك قلة ثقة بنفسك. أنت العيب مو بيك، أنت ما بيك عيب، ومو شرط إذا كان هذا الشخص يعني أجمل إنه هو أحسن منك. أكو أشياء ما تنقاس بالشكل، تنقاس بالروح. فالبعض منكم محتاج يسوي استشفاء، محتاج إنه يرجع ثقته بنفسه مثل الأول وأكثر بعد. هذا الشيء كلش ضروري، لأن راح يأثر عليك مستقبلا أساسا على الوضع العاطفي. هذا الشيء مأثر عليك، أنت ما قاعد تقدر أساسا تبدأ بداية جديدة. راح أحكي لكم إياها بالتفصيل من نوصل للوضع العاطفي. هسه خلونا نبلش بالطاقة العامة لبرج الجوزاء. طبعا هاي ورقتين طلعوا لي بالبداية، أول ورقتين إلك، وأنا خلطت الأوراق وحبيت أركز عليهم لأنه حسيت إنهم مهمين. الطاقة العامة إلك يا برج الجوزاء بالفترة الحالية، أنا أشوف إنه أنت عندك طاقة مراقبة عالية لشخص، تحس إنه هذا الشخص عنده أسرار. هذا الشخص ممكن تحس إنه هو عنده طرف ثالث، البعض منكم هو فعلا هذا الشخص عنده طرف ثالث، وأنت أساسا هذا الشيء راح تكشفه عن قريب إذا ما كشفته. إن هاي الطاقة الحالية، فممكن أنت تكون كاشف هذا الشيء أو أنت متأكد منه، ولكن لحد الآن أنت ما لازم شيء بإيدك. فأشوف عندك طاقة بحث الفترة الجاية، طاقة مراقبة، بحث للشريك. لانه عندك شك انه هو بالفترة الحالية اكو طرف ثالث موجود بحياته، وشكك بمحله راح يكون، وانت راح تكتشف هذا الشيء، لان هنا 7 of sword مقلوبه، فهذا الحرامي انكشف، ورقته انقلبت بعد. فالفترة الجاية انت راح تكشف سر عن الشخص اللي انت حاليا قاعد تدور وراه. الشخص اللي وراك، اشوف انه اكو شخص منسحب عنك شوية، عنده عواطف مكبوتة تجاهك. ممكن هذا الشخص يكون مو الشخص اللي انت حاليا قاعد تدور وراه، لا، على الاغلب اشوف هذا شخص جديد، او ممكن شخص من الماضي وطالع من حياتك صار له فترة ودا يراقبك من بعيد، بس هو متردد انه هو يتقدم خطوة تجاهك ويبدي وياك بداية جديدة، او حتى يطلب منك بداية جديدة. اشوف اكو هنا عواطف مكبوتة، بس هذا الشخص راح يفقد السيطرة على مشاعره وراح يحاول انه هو يجي يحكي وياك الفترة الجاية. بس للأسف انه اشوف ظهور هذا الشخص راح يكون بوقت غلط، لان انت راح تكون بيه مجروح او تعاني من انفصال مؤلم، فممكن هذا الشخص يكون ظهر بحياتك بعد انفصال مؤلم انت مريت به او تمر به حاليا. فلهالسبب انت يعني سبحان الله، هي الاوراق قاعد تتسلسل، القصة انقرت بس من الطاقة العامه. انت تحاول تدافع عن نفسك، تحمي مشاعرك وما تنطي فرصه، انه انت خايف. انت مثل ما قلت لك، انت already طالع من انفصال مؤلم، اكو انفصال مؤلم، وحاليا انت بطاقة الشفاء، دا تحاول انه تستجمع نفسك، ودا تحس انه انت مو غير قادر على انه حاليا تبدا بداية جديدة او تدخل بمعركه ثانيه، لانه العلاقة اللي انت كنت سابقا بها كانت علاقة متعبه، هواية اضطريت تحارب، هواية اضطريت تواجه ناس، هواية حاولت انه تحافظ عليها، ولكن بالمقابل الشخص اللي انت كنت تحاول تحافظ على علاقتك وياه هو كان مو قد الثقة، لأنه أشوف أكو طرف ثالث هنا موجود بيناتكم، والانفصال اللي بينكم مؤلم كان. فلهالسبب أنت خايف أنه تفتح قلبك، أنت خايف تنجرح مرة ثانية. يا برج الجوزاء، عندك مخاوف من الرفض أو مخاوف أنه ترجع تنعاد بيك الأشياء اللي صارت قبل، فلهالسبب أنت دا تحاول مشاعرك بالفترة الحالية تتركها وتستمر بتباعدك او مخاوفك وقلقك. عندك مخاوف انه اكو شخص راح يخونك بكل لحظة، اكو شخص راح يتركك. حاول انه تكمل فترة الشفاء اللي انت بها، لا تتردد حاليا انه يعني تاخذ خطوة جديدة. انا اشوف فترة، اخذ فترة استراحة مثل ما نقول، حاول تطلع من الألم اللي انت بيه، كمل استشفائك، وبعدها ابدأ بداية جديدة ويا الشخص اللي جايك. هسه احنا فصلنا الوضع العاطفي قبل ما نحكي العملي، خلونا ننتقل للصعيد العملي. الصعيد العملي يا برج الجوزاء، اشوف انه برج الجوزاء البعض من عندكم ممكن قبل ما هاي الظروف تصير كنت منتظر عمل، اكو شغل ممكن احد كان وعدك بيه، وكنت تشتغل اكثر من شغله في سبيل انه توفر مصاريف البيت، اذا كنت انت مسؤول عن عائله. طبعا لانه قراءة عامة فممكن يكونون اكو رجال ايضا متابعين للقراءه، فكان اكو عمل ببالك، او ممكن حتى عمليا كنت تحاول تشتغل في سبيل انه توفر احتياجات المنزل. بالفترة الحالية اشوف بعد ظروف الحظر والما اعرف، اشوف انه انت حاليا ما عندك شغل، او نقول يعني شغلك في تراجع، قاعد يتراجع يتراجع يتراجع. هذا الشيء دا يأثر على نفسيتك هواية، ودا يأثر على بيتك، على مصاريفك. فدا أشوف عندك تفكير كلش كبير بالعائلة. والبعض من عندكم أشوف أيضا ممكن كان عنده بيع، يعني يريد يشتري عقار أو حتى يبيع، يعني كشراء منزل أو بيع منزل، وبس هذا العقار اللي موجود حاليا انت هواي قاعد تفكر، هواي تريد انه هذا الموضوع يخلص ويتم، بس ما قاعد يتم، قاعد تصير تأجيلات ورا تأجيلات، تأجيلات ورا تأجيلات. فإذا كنت انت عندك نقلة دا تحاول تنتقل يعني، فالنقلة متوقفة حاليا، وهذا الشيء محبطك. وإذا كنت ناوي أيضا تشتري هم هذا الشيء متوقف، فعندك طاقة إحباط بموضوع يخص منزل، أو ممكن حتى إصلاحات عندك ضرورية بالمنزل، بس أنت ما قاعد تقدر أنه تصلحها بالفترة الحالية بسبب قلة المصاريف اللي موجودة. عندي طاقة بيت هنا طالعة، فممكن أنت تكون حاليا يعني تفكيرك وتركيزك الأساسي على البيت، موضوع بيت، سواء كان اصلاحات او شراء او بيع، هذا الشيء، او حتى نقل من مكان لمكان. اكو نقله، ولكن قلت لك اكو شوية تاخيرات. الامور خلال 6 اسابيع ان شاء الله. للناس اللي منتظرين نقله او يعني كعقار منزل، خلال 6 اسابيع اشوف الامور راح تبلش تتحرك، و already اكو موجودة نقله، فاكو نقله لك خلال 6 اسابيع. هسه خلونا نجي على الصعيد الصحي. على الصعيد الصحي، شوف برج الجوزاء، البعض من عندكم قاعد يعاني من آلام بالأقدام ومأثرة عليه هواية، وأيضا أشوف البعض الثاني بالنسبة للنساء أشوف أكو حمل، أما أنت حاليا حامل أو راح يكون عندك حمل، بس الحمل راح يكون متعب. فاللي مطلوب منك بالنسبة لبرج الجوزاء، النساء الحوامل، المطلوب من عندك انه تحافظين او تديرين بالك على نفسك خلال هاي الفترة بأي مواضيع، يعني بمواضيع تخص الحمل والولادة. فممكن انه اما انت كنتي حامل، وهذا على الاغلب انه اكو بعض النساء حوامل حاليا، فهذا الشيء دا ينطيك اشارة انه خلي بالك من نفسك هاي الفترة، وحملك شوي راح يكون متعب بالنسبة لك. إذا كان حمل جديد فأكو حمل متعب راح يكون. اللي يريده من عندك، يعني إن شاء الله ما يعني خير، لا تخافون، بس حاولي إنه تهتمين بنفسك وتركزين على نفسك بصورة قوية خلال هاي الفترة، لأنه هنا قاعد أشوف متاعب على صعيد الحمل. هاي بالنسبة للنساء وللصحة. أما بالنسبة، خلينا نشوف الوضع العائلي لبرج الجوزاء. برج الجوزاء على صعيد العائلة، أشوف أنت ممكن عندك خلاف ويا أحد من العائلة، كأن يكون أخ أو أخت، على الأغلب يكون أخ، صاير بينك وبينه كلام، أو ممكن هذا الأخ، أو مو شرط أخ، يعني شخص من العائلة ماخذ منك حق، أو أنه هو حاكي عليك شي ظلم. المهم قاعد أشوف أنه إلك حق يم شخص من العائلة، وأنت نوعا ما مأيس انه هذا الشخص راح يرجع لك حقك، منتظر من عنده انه هو يجي يصالحك او حتى يرجع لك الحق اللي ماخذه من عندك، ولكن هذا الشخص اشوفه شوية كلامه حاد. فاحذر بعض النزاعات مع الاخوة خلال هاي الفترة يا برج الجوزاء، وخاصة على الاشياء ممكن تخص نقول اوضاع مادية كورث، يعني اشياء تخص المادة بالذات. فأشوف أكو إحباط عندك من ناحية هذا الشخص اللي موجود بالعائلة، بس الأمور تبلش تتصلح بعد رسالة وتدخل من شخص. أكو شخص راح يتدخل، ممكن تجيك رسالة وراح تنحل. يعني هي مشكلة ممكن راح تصير طفيفة بس تنحل بعدها، لا تخافون. خلونا هسه نجي بالتفصيل على الوضع العاطفي. حكينا هواية احنا ببداية الفيديو على الطاقة العامة، هسه خلونا نركز على الصعيد العاطفي بشكل تام. برج الجوزاء، مثل ما قلت لكم، طلعت لي هنا طاقة المنفصلين. المنفصلين، قاعد اشوف انه انت تريد تبدي بداية جديدة، ولكن انت ما عندك القوة انه انت تبدي بداية جديدة، ما عندك القدرة، انت ما واثق من نفسك زيادة، نفس الوقت عندك مخاوف انه انت تغامر بالفترة الحالية. اكو تردد، ممكن اكو اشخاص حاليا بحياتك موجودين دي يحاولون انه يتقربون من عندك، ولكن انت ما قاعد تعرف شو تريد. اكو هواية اشخاص خاصة بالتواصل دا يحاولون يتواصلون وياك، دا يحاولون انه يتقربون من عندك، ولكن انت طاقتك العامة انت ما قاعد تقبل انه هذول الاشخاص يدخلون حياتك، لان عندك تردد، عندك مخاوف، عندك عدم ثقة بسبب أزمة مريت بها من الماضي. ممكن هي نفسها تشمل الشخص اللي طالع من حياتك صار له فترة، ممكن 6 شهور، ممكن 6 أسابيع. هذا الشخص من راح أو من طلع من حياتك ما طلع من حياتك بسهولة، لا، هو عرف أحد عليك، وأنت already عرفت أنه هذا الشخص كان عنده طرف ثالث، وهذا الشيء اللي سبب لك عدم الثقة بالنفس بالورقة اللي طلعت لك بالبداية. أنت غير راضي عن وضعك بالفترة الحالية. نفس الوقت أشوف البعض من برج الجوزاء حاليا قاعد يحاولون انه يروحون منحى الاستقرار، منحى الزواج، انه هو ما يريد بعد يبقى single، ما يريد يبقى يدخل بعلاقات فاشلة يطلع من عندها مجروح. لا، هو قاعد يفكر على مستوى يعني معين بالعلاقة، هو دا يريد علاقة تتكلل، توصل للزواج، علاقة جدية. علاقة غير متعبة، عكس العلاقة اللي كان مار بيها بالسابق. علاقة كانت كلها تعب، كلها مسؤوليات، وكان بيها طرف ثالث موجود، وانت عندك علم بهذا الطرف الثالث، واذا ما كان عندك فراح الفترة الجاية تعرف، بس على الاغلب انت عارف. هنا أنا عندي اوراقه انه هذا الشخص كان عنده طرف ثالث، هذا الشخص هو كان متعبك بالعلاقة، مأثر عليك هواية ويجرح بالكلام. هذا الشخص يجرح بكلامه، يحب يسيطر، يعني يركز على العيوب أكثر من المميزات، يعني شخص سلبي، إنسان سيء. رغم أنه أشوف هذا الشيء ما متناسب ويا عمره، ممكن تكون طاقته شوية كبيرة. هنا أنا طالعة يمي طاقة ال queen وطاقة ten of wands، فهو يعني من تشوفه هو شخصية، هو شخص تعبان على نفسه، ممكن عنده مسؤوليات، ولكن هو نوعا ما أشوف أنه هو يجرح بالكلام، هو بالكلام يحكي بصورة حادة وجريئة ويركز على العيوب. ممكن هو اللي يحاول يقلل من ثقتك بنفسك أو يقلل من قيمتك حتى يسيطر عليك. عنده هيك طاقة. أكو ناس تقلل من قيمتك وتصغرك بعين نفسك في سبيل هي تجي تسيطر عليك، حتى انت تقول اوه، هذا شخص قاعد يحكي وياي وهو هيك وهيك شايفني، او انه يقنعك انه انت بيك خطأ، يقنعك انه انت مثلا ما تستحق انه واحد ينطيك قيمة عالية، وبعدين هو يجي ينطيك هاي القيمة ويسيطر عليك بها. طبعا هاي شخصية الانسان النرجسي. واساسا هنا انا قاعد اشوف انه العلاقة مالتكم علاقة بها كارما كانت، فعلاقتكم كانت تدور بنفس المكان، كان بينكم اكو طرف ثالث مأثر على العلاقة، والطرف الثالث هنا هو امرأة طالعة يمي موجودة. فأما هذا الشخص ممكن يكون متزوج أو تركك وراح الزواج، فأنت هذا الشيء متعبك. بس اللي قاعد أشوفه أنه العلاقة اللي بيناتكم القدر توقف عنها، فحتى هذا الشخص إذا رجع مرة ثانية، لأنه أنا أشوف أنه راح يحاول يتواصل وياك هاي الفترة حتى لو كان بعيد، بس الرجوع ما راح يتم. يعني راح ترجعون، حتى لو حكيتوا فترة راح ترجعون تفترقون، لأنه القدر توقف انه هو يدعم هاي العلاقة. العلاقة هاي توقفت، خلاص انتهت، بس انتوا اللي قاعد تحاولون انه تمشوها هنا وتقنعون نفسكم انه ماكو شيء انتهى. هو دا يشوف انه ماكو شيء انتهى، هو منتظر فترة ممكن انت تنسى موضوع الطرف الثالث اللي موجود واللي راح يظل اساسا موجود، وبعدها راح يحاول يجي يحكي وياك ويصالحك، يأثر عليك بكلمة كلمتين، ويعرف انه انت عاطفي وهو مأثر عليك اساسا وموصلك الطاقة انه انت ما تقدر تبدي ويا شخص غيره، انه هو الشخص المناسب وهو بس هو اللي رايدك وبس هو اللي معبرك مثل ما نقول، مع انه انت قيمتك اكبر، بس هو دا يحاول يوصل لك هاي الفكرة في سبيل يبقى مسيطر عليك. وشوكت ما يطلع من العلاقة يرجع مرة ثانية بيناتكم، يعني يرجع يحاول يظلل عليك ويرجعك إله. فهذا الشخص النرجسي اللي موجود واللي عنده طرف ثالث بحياتك، هذا لا تنطي فرصة. أنا أقول إنه اتركه، وأنت متردد إنه أنت تبدأ حاليا بعلاقة جديدة، وأني أساسا قاعد أشوف إنه أنت من الغلط إنه تبدأ بعلاقة جديدة هسه. فاتروى وأخذ فترة علاج لحد ما تحس نفسك إنه أنت يعني استعدت ثقتك بنفسك، رجعتها مرة ثانية. وحب نفسك أولا، يعني حب نفسك حتى الناس تحبك. هو أهم حب هو حب النفس. فما أقول لك تصير أناني ومغرور، بس يعني حب النفس شرط، لازم تحب نفسك، تقتنع بها حتى المقابل يحبك، لأن احنا كلنا طاقة. فأنت هسه الطاقة اللي دا تصدرها للناس إنه أنت شخص ما عندك ثقة بنفسك، شخص مهزوز، فبالتالي راح يجيك شخص هو قاعد يدور على هيك فريسة، هي الطاقة راح تسحبه. ما راح يجي هذا الشخص إلك، راح يحاول مرة ثانية يسيطر عليك، راح يصير بيك نفس الشيء اللي صار وياك ويا هذا الشخص. راح يحاول يرجع مرة ثانية هو يسيطر عليك، يسيطر على مشاعرك، وبعدها راح هم يتركك وراح تكون بحالة نفسية أسوأ من قبلها. فأول شيء حب نفسك، راجع نفسك، رجع ثقتك بنفسك، حاول تسوي أشياء تعزز الثقة بالنفس خلال هاي الفترة. بعدها ادخل بعلاقة وكمل حياتك طبيعي، ولا تنطي هذا الشخص فرصة في حال رجع، لأنه أنا أشوف هو منتظر ومراقب حاليا، احتمال يتواصل وياك عن قريب. ففي حال تواصل وياك هذا الشخص، اللي أشوفه أنه تقطع فورا، لأنه هاي العلاقة توقف القدر عن دعمها، شيء لازم ينتهي، يعني صفحة لازم تنطوي خلاص. هسه قبل ما ننهي القراءة خلي أقول لكم الأبراج اللي طلعت لي. برج الحوت طلع مرتين، برج الحمل، عندنا هنا برج الثور، برج الأسد، برج السرطان. برج السرطان مرة ثانية. الطاقات اللي كانت موجودة هي طاقات مائية ونارية هوائية، ترابية قليلة جدا يعني، بس عامة الطاقات هي كانت نارية ومائية. كل التوفيق لكم برج الجوزاء، إن شاء الله القراءة الجاية أشوفكم بوضع أحسن وبحال أحسن وتبدأون بدايات جديدة. وتذكروا دائما الحكي اللي قلت لكم إياه بالبداية، حاول تحب نفسك حتى الناس تحبك، لأنه إذا أنت ظليت بهاي الصورة المهزوزة اللي ماخذها عن نفسك ما راح تلقى الخيار المناسب، ما راح يجيك الشخص اللي أنت تنتظره، راح يجيك شخص مثلك يحاول يسيطر عليك ويتعبك فقط. فحب نفسك أولا وبعدين فكر بالناس انه هي تحبك ما تحبك، يعجبها شكلك ما يعجبها، اهم شيء قناعتك انت بنفسك. كل التوفيق لكم برج الجوزاء.